السلام علیکم مارکا، کیا حال ہے؟ امید کرینداں تمام دوست خیریت دے نال ہوسو۔ دوستو، اے گیلے وال توں سجے ٻاہر روڈ ݙیہدے پئے وے، روڈ the condition, اے روڑا پئے تھیا، 7-8 کلومیٹر دا ٹوٹا ہے، جیڑھا کہ مسلسل 2 سالاں توں بݨݨ اچ نہیں آندا پیا۔ کہ ایندے واسطے پتہ نہیں کوئی امریکہ چوں پیسے منگاوݨے پوسن۔ ٹھیکیدار، حالانکہ فنڈ وی ریلیز تھی ڳئے ایں روڈ دا، ول وی اے روڈ مکمل نہیں کریندا پیا۔ گیلے وال شہر دے وچ وی ایویں مصیبت ہے پئی۔ ایں 7 کلومیٹر دے 1 گھنٹہ لڳ ویندے، کیونکہ ٹوٹل وٹے روڑے، مطلب، اتے کیری وی کائنی پاتی پئی۔ تے یار، اللہ ہدایت ݙیوی ٹھیکیدار کوں، کیا پتہ ہے کیا چاہندے کہ عوام واسطے مسلسل ذلالت دا سبب بݨیا پئے۔ ہائی ایس ہے، کار ہے، جیپ ہے، او انج کھڑک ویندن، صاف ظاہر روڈ جو ہے خراب ہے پیا۔ تاں ݙیکھو کیا بݨدی ہے یار، ساݙے واسطے ٻہوں مسئلہ بݨا کھڑے۔ یا تاں اے ٹھیکیدار فلسطین جنگ شہید تھی چکے، تے اگر او ویڈیو اوندے تک چلی ونڄے تاں اوندے اڳوں ہتھ ٻدھینے، یار مہربانی کر ساݙے حال تے کہ چوکھا عرصہ ٻیا توں ذلیل کریسیں۔ 2 سال تھی ڳئن ساکوں اے ذلیل تھیندے ہیں کہ حالی تک روڈ بݨݨ دا ناں ہی نہیں گھندا پیا۔ 7-8 کلومیٹر دا ٹوٹا ہے جیڑھا اونویں دا اونویں پئے تھیا۔ تے اے یعنی کہ کوئی ہک لنک روڈ ہے پیا تے وݙا روڈ ہے جیڑھا سوجے آباد توں گیلے وال ویندے، مین روڈ ہے پیا۔ تے اتھائیں آ کے مطلب اے ساری ذلالت تھی ویندی ہے۔ تے یار ہتھ ٻدھینے ٹھیکیدار دے اڳوں، اگر اے ویڈیو اوندے تک ونڄے تاں کوئی خوف خدا کر کے تے ایں روڈ کوں بݨاوے تاکہ اساں ذلیل نہ تھیوں، کیونکہ ساݙے واسطے تاں ٻہوں مسئلہ بݨیا کھڑے نا، ہر ٹائم لنگھݨ ٹپݨ دا راہ ایہو ہے پیا۔ تے ویڈیو کوں شیئر کریسو تاکہ اے ٹھیکیدار تک ہک دفعہ ویڈیو ونڄے تے کجھ اونکوں شرم حیا آوے۔